السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ بھائی جان، اڄ جیڑھی شخصیات ہن، کوئی تعارف دے محتاج کائنی، ٻہوں ہی خوبصورت شاعر، شاعر ہاشم ساغر موہاݨہ صاحب دے ہاں، مہربانی ساکوں ٹائم ݙتے نے۔ تے انہیں کولوں سݨدے ہیں ہک خوبصورت غزل، تے توجہ کریسو۔ جئیں تیکوں دان گھر کیتے، ہوندا اڄ کوئی ٹکاݨا نئیں۔ اے ٻی ڳالھ اے جو اڄ توݨی تیکوں اے شخص بھاݨا نئیں۔ اونویں تاں کئی دفعہ لوکیں پچھے ہیں توں جو کئیں رولے۔ اونویں تاں کئی دفعہ لوکیں پچھے ہیں توں جو کئیں رولے۔ صبر تاں ݙیکھ چپ کر ڳئے، تیݙے بارے الاݨا نئیں۔ سمجھ آوی تاں کافی اے جیڑھی اے دھاڑ نکھتی اے۔ سمجھ آوی تاں کافی اے جیڑھی اے دھاڑ نکھتی اے۔ کوئی اینجھا درد صابر ہا جیڑھا اندروں سماݨا نئیں۔ میں دل اپݨے کوں کئی واری تیݙی یاری توں روکے می۔ میں دل اپݨے کوں کئی واری تیݙی یاری توں روکے می۔ میݙی اے ڳالھ من ونڄے کمبخت اتنا سیاݨا نئیں۔ میکوں آہدیں جو ٻانہہ اپݨی تے ٻئے کہیں کوں سمایا کر۔ میکوں آہدیں جو ٻانہہ اپݨی تے ٻئے کہیں کوں سمایا کر۔ میں ہر ہک سر تلے ݙیواں، اے ٻانہہ ہے کوئی سراݨا نئیں۔ تے جے تھی سڳے مہربانی تاں اڄ ٹکرݨ دی زحمت کر۔ جے تھی سڳے مہربانی تاں اڄ ٹکرݨ دی زحمت کر۔ متاں کل توݨی نہ پکرے، اے ساہ ساغر موہاݨا نئیں۔ اے ٻی ڳالھ اے جو اڄ توݨی تیکوں اے شخص بھاݨا نئیں۔